ان ڏينهن ڇوڪري جو توهر پيا ڪن، حجم کي ٺڪا چنبو، چي ڪئنال، ڇو ته ڪئنال پيو وڍيس نه. ننڍڙا ٻار توهربا نه، پوء اهي روئندا، پوء ان سان پوڙها ڌانڌلي ڪندا، ڇا چوندا، جهاز ڏس، جهاز ڏس، مٿي جهاز ڏيکاري هيٺئون جهاز جو پرو ڪٽي ڇڏ. اسان ڏي حيدرآباد چوندا سوني جھرڪي سوني جھرڪي سوني جھرڪي ڏيکاري جھرڪي جي منڍي لاهي. هڪڙو قرآن جو آواز. الله خلق ڏس. مان ٽي ڳڻيندم پوء به ڪو بيٺل هوندو ته پوليس ڪارروائي ڪندي. هڪ، ٻه، اڍائي، پوڻا ٽي. لائوڊ واري کي آواز چندي ۾ گهرايو اٿئي. آواز ڏي لائوڊ کي اهڙو آواز ڏي جو دوست جي بنگلي مان جن ئي ٽپڙ کڻي ڀڄي. الله خلق ڏس قرآن پڙهي ٿو الله سان واپار نماز پڙهي ٿو الله سان واپار. هاڻي جيڪو رمضان شريف هو نه اسان جا ڇورا روزو رکي سحري ڪن نماز پڙهين پڙهندو اصلي روزو شروع ئي ٿيو اٿو عيد کان پوء. رمضان ۾ ته ننڍڙو روزو 12 13 ڪلاڪن جو، هاڻي وڏو روزو آ ڪهڙو؟ شراب جي ويجهو نه وڃجان، جوا جي ويجهو نه وڃجان، حرام جي ويجهو نه وڃجان، زنا جي ويجهو نه وڃجان. ٻڌو اي نفتيء وارؤ! اي نفتي بند ٿي آ جهڙو ڇورن جو پيء گذاري ويو. ان ڏينهن هڪڙو شهداد ڪوٽ مان کي ڇورو مليو ٻوٿ لٿل هوس. منهنجو ڇوري منهنجي اڍائي ڪروڙ ويا. منهنجي جهل ته ويهه ته ڪل پڙهون بڙين گذاري ويو نه. ٻڌو نه پٽڪا اي نفتيء مان جوا حرام آ. لين ڪروزر پيو وٺي نه خدا ڦٿل موٽر سائيڪل به ڪا. جلدي ٿو ڪروڙ پتي. قرآن پڙهي رب سان واپار، نماز پڙهي رب سان واپار. ٻه، ٽيون، وانفقو، سبحان الله جو ٿو ترجمو ڪيان مزو نه آهي. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ. الله احمد علي قسم the الله وڄي ڪاڏو آيا. جيڪي چانور گهڻا کائيندا آهن نه ان کي ٽي فائدا ٿيندا. هڪڙو اڄ ٻڌايان ٿو ٻه پوء ٻڌائيندس. جيڪو چانور گهڻا کائيندو ان جي گهر چور نه ايندا. سڄي رات پيو کنگهندو چور آڱوٺو ايندس. چانور کائڻ ۾ ڀلا آهن، ڪڍڻ ۾ ايڏا ڏکيا آهن. پٺاڻ کاڌا نان، نان کائڻ ۾ ڀلا، ويو جو باٿ روم ۾ ته زور ڏئي ڏئي جهڙو مائيء جي ڊليوري پئي ٿئي. تارا نڪري آيا اتي کڻي هٿ کي مولا جان جان نڪال the جان نان نڪال the. ٽيون ڪم ٽيون قرآن پڙهي الله سان واپار، نماز پڙهي الله سان واپار. ٻه، وانفقوا مما رزقناهم جيڪا رب روزي ڏني اٿس ان مان خيرات ڪري. مزو نه آيو ڏاڍيا قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. لطيف ٿو چئي جن ڏنو تن ڄاتو. الله جي نالي تي خرچ. هوٽل تي نه، پڙيء تي نه، ڪڪڙن تي نه، ڇورن تي نه. پيء کي دوا نه وٺي ڏيندو باقي ڇوري کي حڪم ڪر جاني ڇا کائيندي. مون کي لٺ هجي نه جو ناسون چيريانس. خرچ ڪر الله جي نالي. نبي سائين تي جڏهن هي آيت نازل ٿي، وانذر عشيرتک الاقربين، سهڻا هاڻي مائٽن کي واعظ ڪر، تبليغ ڪر. منهنجي مولا علي چيو سائين تبليغ توهان ڪيو خرچ علي ڪندو. مزو ناهي ڏاڍيا، مولا علي جا مريد بيعت مراد، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽيو آ. حيدري اسان جو، علي قاري هو قرآن اسان وٽ، علي حاجي هو ڪعبو اسان وٽ، علي نمازي هو مسجد اسان وٽ، علي دين دار هو دين اسان وٽ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر غالب شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي. ٻئي هٿ بلند ڪري شهيد بابا کي سلام. ٻئي هٿ شهادت ڏسو سر سجدي ۾ وضوء ۾ مسجد ۾. تڏهن ته ڪربلا مان ٻه سبق وڏا مليا، سيدن سجدو نه ڇڏيو، بيبين پڙدو نه ڇڏيو. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، ڳوٺ قاسم قربان، عباس جا بازو ڪڍيا، 72 ساٿي ڪٺا، چي ٿو شمر آ، مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پيا. ڪيا جلوه ڪربلا ۾ دکا جا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. خيرات، تبوڪ جي لڙائي لڳي گرمين، نبي سائين جمعي جي ڏينهن اعلان ڪيو، جان کپي، مال کپي. حضرت عثمان اٿي بيٺو، چي 108 سامان سوڌا. سبحان الله جو ته پوء ٻڌايان. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 208. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 308. حضور فرمايو وڌائيندي نه الله اڃا وڌائيندي، چي 408. حضور فرمايو وڌائيندي الله اڃا وڌائيندو، چي 508. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندي، چي 500 گهوڙا. حضور فرمايو وڌائيندي الله وڌائيندو، چي 500 گينيون سون جون. مٺا محمد رب جي نالي خيرات قبول پون. نبي سائين هٿ کنيا، وري پٻ کنيو، هيڏانهن مٿي هٿ کنيو. راوي چئي ٿو مان پري بيٺو هوم، سائين جي بغلن مبارڪن جي اڇاڻ مان پري کان ڏٺي، هيڏانهن مٿي هٿ کڻي فرمايو معذر عثمان، معذر عثمان، معذر عثمان، مولا اڄ عثمان اهڙي خيرات ڪئي آ، مان محمد فرش تي راضي آ، عرش تي رب تون به راضي ٿي. خيرات. مديني پاڪ ۾ ٻاهرين ملڪ مان قافلو کلا سامان قافلو مديني ۾ داخل ٿيو. اٺ تي ويٺل همراهه کان پڇيو، ڇا آهي هن ڊٻن ۾؟ چي ماکي آ. چي منهنجو بابو بيمار آ، حڪيمن ماکي ڏسي آ، ٿورڙي ڏي. چي منهنجي ٿورو ئي آ، حضرت عثمان سائين جي آ. مان ته منشي آهيان، وڃ. آيو حضرت عثمان سين، سهڻا عثمان، بابو بيمار آ، حڪيمن ماکي ڏسي آ، ٿورڙي ماکي ڏي الله جي نالي. حضرت عثمان سين جي اکين ۾ ڳوڙها اچي ويا، روئي پيو، چي الله جي نالي وري ٿورڙي ماکي، چريو آن ڇا؟ منشي کي چي هن اٺ جي سڄي پاسي جيڪي به ڊٻا ماکيء جا آهن، سڀ هن کي الله جي نالي تي ڏئي ڇڏ. سبحان الله جو دٻو پڙهان مزو ناهي ڏاڏيا صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ڪنهن توکي چيو آ ڀڄي ويا ڀڄي ويا جو دوستلي بنگلي جا او محمد جا يار تو وارو يار ٿورو ئي آ ايزي لوڊ وارو. ياري ته ڏس صديق جي، مٺي محمد سان مڪي مان نڪتو، غار ۾ گڏ، غار مان نڪتو، قيامت تي مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو. هل ڪو مان روسي ٽريڪٽر آهيان ڇا؟ وري منشيء چيو، سائين کٻي پاسي واري ماکي رهجي وئي، وزن هڪ پاسي، ڇا ڪيان؟ چيائين، اها به ڏي هن فقير کي الله جي نالي. سبحان الله جو ته پوء ٻڌايان. چيائين، فقير چيو، سهڻا عثمان، هيڏي ماکي؟ مان چيو ته سواري ڪونهي، کڻان ڇا تي؟ حضرت عثمان منشيء کي ڇا چيو؟ چيائين، اٺ تي ماکي نه، ٻيو اٺ به ڏي هن فقير کي الله جي نالي. زور سان اڃا اڃا روايت پوري ناهي سبحان الله جو. چيائين، سائين اهو اٺ نه ڏيو، اهو سڀني اٺن جو امير آ، اڳواڻ آ، ان جي پويان 200 اٺ هلندا، اڍائي. حضرت عثمان فرمايو، اهو به ڏيس، جيڪي 250 اٺ ان جي پويان هلندا آهن، اهي به ان کي الله جي نالي تي ڏئي ڇڏ. ته منشيء چيو، سهڻا عثمان، هيڏي وڏي خيرات! حضرت عثمان جي اکين ۾ ڳوڙها اچي ويا، روئي پيو، چيائين، هي ته مال آ، جي شريعت اجازت ڏي، مان عثمان پنهنجي جان ڳڀا ڪري الله جي نالي تي قربان ڪري. زور سان. مديني پاڪ ۾ ڏڪار آيو، حضرت ابوبڪر صديق جي جمعي جو ڏينهن آ، حضرت ابوبڪر صديق روئي دعا ڪئي، مولا مديني جا ماڻهو ڪاڏي وڃن، مهرباني ڪر قرب ڪر، محمد جا پاڙوسري تائين. 1200 اٺ ڪڻڪ جي ٻورين سان ڀريل مديني ۾ داخل ٿيا. 1200 اٺ، هر اٺ تي چار ٻوريون، ڪيو حساب. آهي ڪو ماستر؟ ڪڍو ڪلڪيوليٽر. واپاري پهچي پڇيو ڪڻڪ ڪنهن جي آ؟ چيو حضرت عثمان سائين فلاڻي ملڪ مان گهرائي. چيو عثمان رپئي تي رپيو نفعو ٿا ڏين ٿورو آ. چي رپئي تي 2 رپيا، چي ٿورو آ. چي رپئي تي 3 رپيا، چي ٿورو آ. چي رپئي تي 5 رپيا، چي ٿورو آ. عثمان توکي گهڻو کپي؟ چي رپئي تي 10 رپيا، چي ڪير وٺندوئي ايڏي مهانگي؟ چي سودو ٿي ويو آ، ڪيش ملي وئي آ. سبحان الله جو دفعو قرآن پڙهان مزو نه آيو راجا. عثمان ان واپاريء جو نالو ته ڏس، رپئي تي 10 رپيا. حضرت عثمان ڇويهين سيپاري جي آيت پڙهي، ڇا چئي؟ والله الغني وانتم الفقراء. منهنجو رب آسودو آ، توهان سڀ فقير آهيو، 1200 اٺ ڪڻڪ جا کڻي وڃو، الله جي نالي تي خيرات ڏنم ورهايو وڃي، مان کي رپيو به نه ٿو کپي، مان کي ثواب رب ڏيندو. اهو ٿي رب سان واپار، جن ڏنو تن ڄاتو. هي مدرسو آ تهان جو بنا ڇت جي ٿيو آ، خدا جو قسم اڄ هن مجمعي مان هڪڙو مجاهد آڱر کڻي چئي سائين مان 10,000 لکايان ٿو سائين کي مت ڀلي جڏهن وڻيس ڏي، ڏسون اڄ ڪهڙو مجاهد ٿو نعرو هڻي، رب اسپتالن کان بچائيندو، ڪورٽن کان بچائيندو، هڪڙو مجاهد آڱر کڻي سائين منهنجا 10,000 لکو ته مان هن مدرسي ۾ ڏيندس ڀلي مهيني کان پوء ڏي ٻن مهينن جي. او اهو چاچو هو لکو سنڌي ٽوپيء وارو. اهي ٻئي هٿ. نالو ڇا ٿي؟